قالوا وطني الشوب الايام خالف، من حقهم لكن لنا وضع مكشوف. رسالتي للشرعية والتحالف، من حقنا والحق للناس مألوف. وضع اليماني صار يا ناس تالف، واصبح مشرد عن دياره ومكفوف، واصبح وسط حيرة مهدد وخايف. جار الزمن والحين عايش وسط خوف، والكل داري بالحقائق وعارف الوضع باخطار الصراعات محفوف. يا للأسف يا اخواننا والحسايف، يا للألم والقهر من وقتنا العوف. توقفت كل الحرف والوظائف، كم ناس ما عنده في البيت مصروف. في القلب ما لم يعلن أهل الشفايف، نار الألم في داخله تشعل الجوف. كم مغترب دمعه على الخد ذارف، يناجي الخالق من الوضع ملهوف. جرح اليمن للحين لا زال نازف، جرح اليمن للحين لا زال نازف. والحزن خيم والفرح صار مخطوف. طلبه طلبناكم بحق التعارف، طلبه بحق الجار سوون معروف. تكفى يا اخو نوره، تكفى يا اخو نوره ويا ولد نايف، ما قلتها من اجل لميا ولا نوف. تكفى يا اخو نوره ويا ولد نايف، ما قلتها من اجل لميا ولا نوف. للمغترب اللي بعمره مجازف، قررت اصيغ الحرف لو كان معطوف. يا مكرمي الضيفان، يا مكرم الضيفان بعلى المضايف، ما اظن ضيفك يخرج اليوم مدهوف. يا مكرم الضيفان بعلى المضايف، ما اظن ضيفك يخرج اليوم مدهوف. ما اظن وعد الاخ للاخ زايف، ولا له استثناء بالا ولا سوف، ولا له استثناء بالا ولا سوف. وسلامتكم، الشاعر خالد الراعي.